میر کلات ءِ واجہاں، دوستاں، سنگتاں، نی ات رستہ یک آخری گوشکندے بواناں کہ شمارا یک کمے خوش بیت۔ سوداگرے ءَ لوگ روپیں مشینے گون ات۔ سوداگرے ءَ لوگ روپیں مشینے گون ات۔ آ ماں لوگ ءَ شت ءُ لوگ ءِ واہند ءَ انچش کہ لوگ ءِ دروازگی پچ کرت، اے سوداگر ءَ یک سپتے ہاک ماں لوگ ءِ تہا ریتک۔ گوشتی، واجہ، اے چینی مشینے نہ انت کہ من ءَ گون انت۔ اے جاپانی مشینے نہ انت، اے مشین جرمنی ءَ جوان کرتگ۔ اگاں اے مشین اے ہاک ءَ یک دمانے تہا نہ رپت، سپا نہ کرت، گڑا من وت اے ہاکان ءَ گوں وتی زبان ءَ چٹاں وراں۔ لوگ ءِ واہند ءَ گوشت، پہ تو یک پیپسی بیاراں یا یک گلاسے آپ کہ ہاکان ءِ ایر برگ ءَ ترا مدد بکنت؟ سوداگر ءَ گوشت، او، ترا باور نہ کنت۔ سوداگر ءَ جست کرت، زاناں ترا منی اے گپ باور نہ کنت؟ لوگ ءِ واہند ءَ گوشت، من ءَ تئی گپ باور کنت، بلے اے لوگ ءَ برق بجلی مان نیست۔ اے لوگ ءَ برق بجلی مان نیست ءُ تئی مشین بے برق بجلی کار نہ کنت۔ نوں تو اے ہاکان ءَ گوں وتی زبان ءَ بچٹ۔ منتواراں واجہ عبدالغفور دہواری خاص کون ملنگ۔ السلام علیکم۔ میر کلات ءِ سنگت ساریاں، واجہاں، منی بلوچی گوشکند ءِ ہپتمی باراں بیات رسیت، پمے ہاتر من یک وشیں شوکیں گوشکندے جناں۔ پہ زوریں زالے ءِ لوگ ءَ دزے آتک۔ زال ءَ دز ءَ گپت ءُ زمینی جت ءُ آئی ءِ سرا نشت۔ رند ءَ زال ءَ وتی زہگی توار جت ءُ گوشتی، بچک برو، او بچک برو، تئی پت ءَ توار کن۔ آئی ءَ بگوش کہ منی لوگ ءَ دز گرگ بوتگ، تو زوت بیا۔ دز چہ پزوریں زال ءِ چیر ءَ کوکار کرت، بچک زوت کن برو کہ منی ہال گیشگا انت۔ منتواراں واجہ عبدالغفور دہوار خاص کون ملنگ۔ علیکم۔ السلام علیکم، میر کلات ءِ واجہاں، سنگتاں، یک وشیں گوشکندے گوشاں، گوشدارے۔ نیکمردے ءِ زال مرگ پاچگا ات، مرگ پٹکان دور کنگا ات۔ اناگہ پشکے مرگ چہ زال ءِ دست پچ گپت ءُ برت۔ زال سلوات کرت، نیکمرد گوشا بیا کہ پشک مرگ برت۔ نیکمرد کوکار کرت، گوشا کنیت، منی قرآن بیاریت۔ پشک گوں قرآن ءِ نام ءِ اشکنگ مرگی یلہ دات، تتک۔ آدگہ پشکاں گوشت، تو پرچے گوں قرآن ءِ نام ءِ اشکنگ مرگ ءَ دور دات ءُ تتک ئے؟ قرآن آوند یعنی، قرآن آوند ءِ کتاب انت، پہ انسان ءِ شون کنگ ءَ دیم داتگی، تو پرچے ترست ئے؟ پشک ءَ گوشت، من زاناں، ہو۔ پشک ءَ گوشت، من زاناں کہ مارا گوں آئی کارے نیست، گوں قرآن ءَ کار نیست، بلے شما اے نیک مرد ءَ نہ زانیت چونیں مردے۔ اے ہنی قرآن ءَ پٹیت ءُ یک آیاتے کشیت ءُ گوشیت، پشک ءِ گوشت ہلار انت۔ رند ءَ انسان منی چک چیر ءَ گار کنت۔ منتواراں واجہ عبدالغفور دہوار خاص کون ملنگ۔ چہ کجا شما پہ وابے؟ السلام علیکم میر کلات واجہ، واجکاراں، سنگتاں، شما وش جوڑے؟ واجہ، واجہ مولا داد رحمان ناجی صاحب جان ءَ کجام گوئے وش جوڑے؟ او نوں آمادہ بیت باریں یک دگہ یک دگہ گوشکندے گوشیں انشاءاللہ۔ واجہ گوشکند ایش انت، زابل ءِ گجرے اش جست کرت، شما زابل ءِ گجراں، شما زابل ءِ گجرانی زبان پرچے چو بے لگام انت؟ ہمک وہد کہ شما گپ جنیت، شمی دومی گپ زا انت۔ ہمک وہد شما گپ جنیت، شمی دومی گپ زا انت۔ زابل ءِ گجر ءَ گوشت، اناں واجہ، اے گپ دروگے۔ کجام بے شرپ ءَ منی بارو ءَ گوں تو اے گپ جتگ؟ منتوار واجہ عبدالغفور دیواری خاص کون ملنگ۔ او واجہ، شما زانتکار، شما ہنرمند، شما عالم، شما واجہ انچیں واجہ ٹوہیں کہ شما دیران سر سوج دے، راہشون کنے، من شی زاناں۔ بل نوں یک دگہ گوشکندے من گوشاں کہ من ہم ہندگی، من ونت نہ کناں، گوشت نہ کناں، بلے ہے گوشانی۔ ورنائے یک مزنیں دکانے شت۔ اود لہتے چیز پسند کنگا زورگا ات و یک پیرزالے ہم ہما دکان ءَ آت و پیرزال آتک و ورنا چہ نزیک ءَ چارت۔ ورنا چارگ ءَ حیران، حیر انت منی مات، ترا چیزے پکار انت؟ منا روک روک چارگ ءَ ئے، حیر انت منی مات، ترا چیزے پکار انت؟ پیرزال گریوگ ءَ لگت۔ آئی ءَ گوشت، تو منی مرتگیں زہگ ءِ ہمرنگ ئے و آ گریوگ ءَ لگت۔ آئی ءَ گوشت، منی زہگ ءَ موٹلے جت کشت، بل تو ہمائی ہمرنگ ئے و آ گریوگ ءَ لگت۔ ورنا ءَ دزبڈی دات، پیرزال ءَ گوشت، تو من ءَ مات توار بکن۔ پیرزال ءَ گوشت، تو من ءَ مات توار بکن و من اے گپ سک وش بیت۔ تو گوشان بکن، من چیز زوران کناں۔ آ ورنا گوشان کرت و پیرزال وتی چیزاں زرت انت و شت۔ حسابدار باریگ ءَ دکاندار ءَ گوشت، تئی چیزانی حساب 1500 کلدار انت۔ تئی مات ءِ چیزانی حساب 16500 کلدار انت۔ منتواراں واجہ عبدالغفور دیواری خاص کون ملنگ۔ السلام علیکم۔ میریں کلات، وشیں کلات، رنگینیں کلات ءِ دیوان واجہاں، نوں باری آتا یک گوشکندے بگوشاں۔ مردکے سنگت اناگہ سیر و آباد بو۔ آئی ءَ وتی سنگت ءَ جست کرت، تو چون سیر بوت ئے؟ من ہم ہمے سوج ءَ بدئے۔ سنگت ءَ گوشت، من یک روچے جنگل ءَ شتاں۔ اود ءَ اسپیت پوشیں واجہے چہ جنگل ءَ در آتک۔ من جست کت، تو کئے ئے؟ آ واجہ ءَ گوشت، من واجہ حیدر آں۔ آ واجہ ءَ من ءَ جست کت، تو چی لوٹ ئے؟ من مال لوٹ ات۔ واجہ ءَ دعا کرت، من سیر بوتاں۔ نوں اے مرد ہمک روچ پہ واجہ حیدر ءِ شوہاز ءَ جنگل ءَ شت۔ یک روچے اسپیت پوشیں مردے چہ جنگل در آتک۔ اے مرد ءِ دل وش بوت۔ واجہ ءَ سلامے دات، رند ءَ آئی ءَ گوشت، واجہ حیدر، تو من ءَ وتی سر ءَ ندر کن، تو من ءَ وتی سر ءَ ندر بکن، من ءَ یک شریں دعائے بکن، من وتی سنگت ءِ ڈول ءَ سیر آباد بباں۔ واجہ ءَ گوشت، بیچارگ، من واجہ حیدر نہ آں۔ من گمشاداں۔ مرد ءَ گوشت، ترا 100 کلام بگیپت۔ منی سنگت ءِ باریگ ءَ تو واجہ حیدر بوت ئے۔ نوں کہ منی باریگ انت، منی باریگ آت، تو گمشاد ئے؟ تو گمشاد بوت ئے؟ ہک 100 کلام بگی۔ منتوارم واجہ عبدالغفور دیوانی خاص کون ملنگ۔ تیری پیاری پیاری صورت کو کسی کی نظر نہ لگے، چشم بد دور۔ تیری پیاری پیاری صورت کو کسی کی نظر نہ لگے، چشم بد دور۔ ایک جھلک جو پاتا ہے، راہی وہیں رک جاتا ہے۔ ایک جھلک جو پاتا ہے، راہی وہیں رک جاتا ہے۔ دیکھ کے تیرا روپ سلونا، چاند بھی سر کو جھکاتا ہے۔ دیکھا نہ کرو تم آئینہ، کہیں خود کی نظر نہ لگے، چشم بد دور۔ منتوارم واجہ، ہما وہدی گانا یات خیال کپتاں، تقدیم شما کو۔ السلام علیکم۔ میر کلات ءِ واجہ و مہمانان و سروران، واجکاراں، براتاں، محترماں، یک انچیں شوقیں گوش کندی بکشاں، شما وت منیک شوقینی۔ پٹھانیا گوں وتی موٹر لشکری مردم لپاشتی۔ سپاہی افسر ءَ جست کرت، پٹھان، تو چون لشکر ءِ مردم یک جاہ لپاشت؟ پٹھان ءَ گوشت، واجہ، من وتی راہ ءَ روگ ءَ اتاں۔ یک مردکے روڈ ءِ درمیان ءَ گوزگ ءَ ات۔ روڈ ءِ آ کش ءَ لشکرے زالبول سیر ءَ روگ ءَ ات انت۔ من جہد کرت کہ موٹل ءَ بداراں، بلے آ دمان موٹل دارگ نہ بوت۔ سپاہی افسر ءَ گوشت، گڑا چہ لشکر ءِ زالبول لپاشگ ءَ تو ہما یکیں مردک ءَ بہ لپاشتیں گہتر ات۔ مردک ءَ گوشت، ہو واجہ، من ہم ہمے جہد کرت، بلے آ شومیں مردک تتک و ماں زالبولانی درمیان ءَ شت اوشتات۔ منتوار واجہ عبدالغفور دیوان خاص کون ملنگ۔ ہمدم میرے مان بھی جاؤ، کہنا میرا پیار کا، ارے ہلکا ہلکا سرخ لبوں پہ رنگ تو ہے اقرار کا۔ ہمدم میرے مان بھی جاؤ، کہنا میرا پیار کا، ارے ہلکا ہلکا سرخ لبوں پہ رنگ تو ہے اقرار کا۔ ہو تم سے مل مل کے صبا دنیا مہکائے، آنچل نے چوری کیے زلفوں کے سائے۔ اوہ، تم سے مل مل کے صبا دنیا مہکائے، آنچل نے چوری کیے زلفوں کے سائے۔ یہ سچ ہے کم سے کم، تو ہے میرے صنم، چرا لوں میں بھی وہ جلوے جو آنکھوں میں رہ جائے۔ ہے ہمدم میرے مان بھی جاؤ، کہنا میرا پیار کا، ارے ہلکا ہلکا سرخ لبوں پہ رنگ تو ہے اقرار کا، ہمدم میرے۔ منتوار واجہ، اشتے دل چست بنشاں۔ السلام علیکم، میر کلات دیوان، واجہاں، سنگتاں، ساریاں، شما وش جوڑے، شما وش ایت، چو وش ات کہ اظہر فقیر ہم یک گوشکندے بگوشتیں، بلے ہر یک کسانی گوشکندے من گوشاں۔ پیرزالے ءَ جست کرت، اگہ یکے ترا سانگ کنگ ءُ حج ءِ روگ ءِ ٹیکی ءَ بدنت، اول تو کجام ٹیکی ءَ لوٹ ئے؟ پیرزال ءَ گوشت، اول سانگ لوٹاں، اول سانگ لوٹاں، زاناں مکہ بال کنت؟ زاناں مکہ بال کنت روت؟ نہ، بال نہ کنت نہ روت۔ اول سانگ لوٹاں، گڈ حج رواں وت۔ منتواراں واجہ عبدالغفور دیواری خاص، کون ملانی۔ السلام علیکم۔ میری کلات ءِ سنگت ساریاں، واجہ کاراں، محترماں، یک گونڈکوئے گوشکندے گوشاں۔ مردے وتی زال ءَ جنگ ءُ چوپگ ءَ ات۔ راہگوزے آتک ءُ جستی کرت، اے بزگیں زال ءِ میار چی انت تو آئی ءَ چو جنگ ءُ چوپگ ءَ ئے؟ مردک ءَ گوشت، پمیشا کہ من نہ زاناں، من نہ زاناں کہ اگہ من بزانتیں، من آئی نہ جت نہ کشت، من نہ جت نہ چوپت، من آئی کشتگ ات۔ پمیشا من نہ زانگاں۔ اگہ من بزانتیں، من آئی ءَ کشتگ ات۔ تئی وہدی۔ منتواراں واجہ عبدالغفور دیواری خاص، کون ملنگ۔ السلام علیکم۔ میری کلات دیوان ءِ واجہیں مردماں، مہلوکاں، نوں مرچی بخاطر واجہ شاہ چراگ مہمانی کنیں، یک وشیں گوشکندے گوشیں۔ زہگے وانگ ءَ نہ شت۔ پت ءَ جست کرت، تو پرچی وانگجاہ ءَ نہ روئے، نہ روگ ءَ ئے؟ زہگ ءَ گوشت، پمیشا کہ منی وانینوک ہمک روچ من ءَ گوشیت، تو پہوالے ئے۔ پت ءَ زہگ ءِ دست گپت ءُ وانگجاہ ءَ برت ءُ اودا وانینوک ءِ سر ءَ زہر گپت ءُ تو پرچے منی زہگ ءَ گوشت پہوال؟ تو پرچے منی زہگ ءَ گوشت پہوال؟ منی زہگ پہوالے نہ انت، پہوالے نہ انت۔ وانینوک ءَ گوشت، شر انت، من تئی دیم ءَ ترا پیش داراں کہ تئی زہگ پہکیں پہوالے، پہکیں پہوالے۔ بچک تو برو ماں آ دگہ بان ءَ وتی وانینوک ءَ توار بکن۔ زہگ شت ءُ آتک، آئی ءَ گوشت، وانینوک اود ءَ نہ ات۔ وانینوک ءِ سر ءَ زہر گپت ءُ وانینوک ءَ گوشت، بچار مردک، نوں تو زہگے نہ کہ تئی زہگ پہوالے، تو نہ زانت زہگ پہوالے۔ پت زہگ ءِ سر ءَ زہر گپت، گوشت، بچک، اگہ تئی وانینوک ماں آ بان ءَ نہ ات، تو گڑا آ دگہ بان چارتیں، من آ دگہ بان چارتیں، بلکہ ہمودا ات۔ عبدالغفور دیواری خاص، کون ملنگ۔ السلام علیکم واجہاں، منتواراں واجہ، یک انچیں شوقیں گوشکندے بگوشاں، بلکن یک بروں پیسر گوشتہ، بلے انشاءاللہ وشیں گوشکندے شما شیگ بشکنیت، سیر ہندگ بی، انشاءاللہ تعالی۔ اچ گوشدارے۔ زالے طبیب ءَ شت۔ آئی ءَ گوشت، ہمک سال منی لاپ پر بیت، بلے دنیگا من یک چکے نیاورتگ۔ طبیب ءَ آئی لاپ ءِ سونوگرافی کشت ءُ چارت۔ رند ءَ آئی ءَ گوشت، تئی لاپ ءَ سئے جنین چک ءُ یک مردین چکے مان انت۔ بلے مشکل ایش انت کہ مردین چک ءَ درآیگ ءِ راہ داشتگ۔ آ گوشگ ءَ انت کہ من وتی گہاران ءَ جاندر ءَ درکپگ ءَ نئیلاں۔ منتواراں واجہ عبدالغفور دیواری خاص، کون ملنگ۔ السلام علیکم۔ میر میر کلات ءِ دیوان، میریں کلات ءِ دیوان، واجہیں محترماں، شما وش جوڑ ات، شما وش بوتگ ات، اللہ خیر بکنت۔ ما شمارا پاکاں سلام دان و نوں یک غزلے اژ واجہ عابد آسکانی واناں۔ نام غزل سلطان و سرطان انت۔ بسم اللہ کناں۔ سلطان ءَ گپتگ ات سرطان ءَ، ہونی نیست ات ماں جان ءَ۔ ہر وہد چہ تپ ءَ آ روک ات، کمبہت گوشے کہ روک ات۔ ہشک ات جکتی دم پہ دم، زردوئی ہم نہ بوت کمے کم۔ شوموٹ ءَ شکر ہم گون ات، دردانی دوہیں راہشون ات۔ درد ءَ گپتگ ات 5 سال پیش، روتی پچ ات، پچ اتنت میدہ ریش، روتی پچ اتنت میدہ ریش۔ چک گوں لاپی ءَ، چک گوں لاپی ءَ نہ دانگ، درستیں بے ہنر و بے وانگ، درستیں بے ہنر بے وانگ۔ مرد ءَ بندناں کار کت، سالے گوست گڑا دار کت۔ اجازہ بدے۔ اے بندناں کار کت، ہاں، استکاری و استکاری ءَ زر نیست انت۔ مرد ہم دگہ در نیست انت۔ نہ چک و پدا مات بیمار، نہ چک و پدا مات بیمار۔ چاکر وتی سرا چہ بیزار، چاکر وتی سرا چہ بیزار۔ یزد ءَ برتگی شش رندا، ہر رند برتگی پہ چندا۔ پنچمی رندا کرمان ءَ نیست ات سیت بے تاوان ءَ۔ پنچمی رندا کرمان ءَ نیست ات سیت بے تاوان ءَ۔ پیری برتگش تہران ءَ، گوشتگ ڈاکٹر مہران ءَ، میدہ کار نہ کنت سلطان ءِ، آزا سڑتگ انت درست جان ءِ۔ روت و گٹگ و پپ و جگر، نیست انت دل ءَ ہچ آسر۔ چو کہ اشکر ءَ درست سیاہ انت، جان ءِ رگ درہیں بیگواہ انت۔ ہون ءِ رگ توامیں بند انت، روچی اتکگ و نہ چند انت۔ نادراہ چشیں نیاتکگ ادا، چاکر ڈاکٹر ءَ جست کت پدا۔ سلطان ءَ نشہ چی کرتگ؟ چاکر ءَ کسہ آوارتگ۔ بانوری ءِ اولی شپ ءَ بوتگ چلیمے شومے دپ ءَ۔ مہربان واجہ ادگران گڈے واناں۔ ہاں۔ می آروس ءَ 60 سال انت، انگت ءَ شومی ہمی حال انت۔ کینسر ءِ توکا کشتی چلیم، نیست انت ظالم ءَ مرگ و بیم، نیست انت ظالم ءَ مرگ ءِ بیم۔ دکتر حیران بوت باز، اشکتی آئی ءَ اے راز۔ چاکر ءَ دیست کہ اتکگ ادا، موہی نہ رسیت رند پدا۔ آ ہم وش نہ انت، بیمار انت، شپ و روچ درداں بے وار انت۔ لاپی درد کنت 2 سال انت، دل پہ ورگے بال بال انت۔ وہدے لنکہے نان وارت، لاپی چو تپک ءَ آس بارت۔ وہدے لنکہے نان وارت، لاپی چو تپک ءَ آس بارت۔ داکتر آئی ءَ کہ چاریت، راہے لازم پیش داریت۔ داکتر ءَ چارت میر چاکر، گوشتی ریش انت توک ءِ سر، گوشتی ریش انت توک ءِ سر۔ سکیں سلیں ریشے میر، سکیں سلیں ریشے میر، نیلی زندگ ءَ اے بے پیر۔ دگہ گپے منی گوش بدار، دگہ گپے منی گوش بدار، گپ ءَ بل دل ءِ توکا میار، گپ ءَ بلے دل ءِ توکا میار۔ 100 نادراہی ہست انت سلطان ءَ، اے درست ہست انت من تئی جان ءَ۔ منتوارم واجہ عبدالغفور دیوار خاص کون ملنگ۔ السلام علیکم۔ واجہ یک دگہ گوشکندے گوشاں، من سنگت ساریاں میرے کلات ءِ واجہ وش گوشدارے۔ گوشدارے۔ زاگے کجائی ات بو گپ چارانی۔ شاعرے شعرے جنگا ات۔ آئی ءَ سئے برا گوشت، رہچار بو کہ من پیداگاں۔ رند ءَ آئی ءَ شعر ءِ دیماتر شموشت۔ آ وتی سر ءُ گوشان ءَ ہارینگ ءَ لگ ات کہ شعر ءَ یات بکنت۔ اناگاہ ءَ آئی پاد گوں میکروفون ءِ تار مان آتک۔ آئی پاد گوں میکروفون ءِ تار مان تارت ءُ پیرمرد ءِ سرا کپت۔ آئی ءَ چہ پیرمرد ءَ پہلی لوٹت۔ پیرمرد ءَ گوشت، اناں منی چک، تو میاری نہ ئے۔ تو سئے برا گوشت، راہچار بو کہ من پیداگاں، بلے آ وہد ءَ من باور نہ بوت۔ منتوارم واجہ عبدالغفور دیوار خاص کون ملنگ۔ السلام علیکم، میر کلات ءِ واجہاں محترماں۔ نوں گوشدارے یک وشیں گوشکندے، وشیں گوشکندے، شپی آخری گوشکندے بی۔ مردے ءَ نوکیں بادگیرے بست۔ مردے ءَ نوکیں بادگیرے بست۔ رند ءَ آئی ءَ نزانت کہ دیمشود ءَ کجا ببندی۔ گڑا یکے سوج دات کہ ملک ءِ ملا ءَ شور سلاہ جست کن۔ ملک ءِ ملا ءَ شور سلاہ جست بکن کہ آ پہ چشیں مہندسی کاراں، آ پہ چشیں مہندسی کاروباراں زبر انت۔ ملا گوشت انت، شما باندا وشیں سبارگے بگرادیت، پرچے کہ وشیں وراک ءِ ورگ ءَ رند ءَ مردم چشیں گپ شر یات کاینت۔ مرد ءَ وشیں سبارگے جوان کرت۔ ملا آتک ءُ آئی ءَ سبارگ وارت۔ رند ءَ مرد ءَ گوشت، ملا نوں بگوش کہ دیمشود ءَ کجا ببندیں؟ ملا ورگ سک باز وارتگ ات۔ چہ لوگ ءَ کہ ڈن ءَ در آتک، لوگ ءِ دپ ءَ کہ رست، قضائی بوت۔ لوگ ءِ دپ ءَ کہ رست، قضائی بوت۔ آئی ءَ گوشت، دیمشود ءِ بندگ ءِ جاگہ ہمے جاگہ انت کہ من آں۔ ہمدا، ہمے جاگہ ایں۔ منتواروں واجہ عبدالغفور دیوان خاص کون ملنگ۔ السلام علیکم۔ میریں شوقیں وش رنگیں کلات دیوان۔ سنگت ساریاں، واجہاں نوں یک وشیں شوقیں گوشکندے گوشاں۔ زہگے چہ وتی بہیلیں پت ءَ 10,000 کلدار لوٹیت۔ پت ءَ گوشت، بچک، تو چے گوشت؟ 9,000 کلدار؟ 8,000 کلدار تو چے کنے؟ پہ تو 7,000 کلدار باز انت۔ منی پت ءَ من ءَ 5,000 کلدار نہ داتگ، من ترا 4,000 کلدار بدیاں؟ نوں تو من ءَ بگوش، تو 3,000 کلدار چے کنے؟ ترا 2,000 کلدار بس انت۔ بیا بزور، 1,000 کلدار انت۔ رند ءَ زہگ ءَ زر حساب کرت انت، زراں 1,000 کلدار نہ ات انت، برابر 100 کلدار ات انت۔ منتوار واجہ عبدالغفور دیوان خاص کون ملنگ۔